السلام عليكم، مرحبا بكم معنا في قناتكم قناة English Online Class. فيديو هذا اليوم ما راحش يكون لتلاميذ الطور الابتدائي ولا الطور المتوسط، راح يخص تلاميذ البكالوريا مدام فترة يعني امتحان شهادة التعليم الثانوي قرب. English Online Class أطلقت دورة مراجعة في اللغة الإنجليزية والفرنسية. كل واحد مهتم يتواصل معنا عبر صفحة الفيسبوك أو رقم الهاتف اللي تلقوه كذلك في الصفحة أو آخر الفيديو. اليوم كما قلت لكم جيتكم بفيديو يخص تلاميذ الطور الثانوي، يخص تلاميذ الطور السنة الثالثة ثانوي. من خلال هذا الفيديو راح نقدم وضعيات إدماجية، على بالنا بلي بزاف مولادنا يعانيوا من مشكل الوضعيات الإدماجية Written Production، ولهذا خديت كل المواضيع وقلت إن شاء الله يعني ابتداء من هذا الفيديو راح نقدم لكم نماذج وضعيات إدماجية مقترحة لشهادة البكالوريا. نبدأ مع الوضعية الإدماجية الأولى. So the first topic. The first topic is going to be about counterfeiting. So, نشوفوا مع بعض الوضعية اللي اقترحتها لكم. Some people argue that counterfeiting benefits consumers by giving them access to lower price products. However, this is totally wrong. First of all, imitations are of such poor quality and they do not last long. For example, if you buy a fake sunglasses, you will damage your eyes because the latter will not protect you from UV rays. In addition, if we think of fake foods and medicines and the procedures used by the people who make them, we can only remain firm of buying genuine products. For instance, fake medicines can lead to dangerous diseases or they may kill its consumer. Finally, pirating products is immoral and this act reduces creativity and imagination. To conclude, counterfeiting is an illegal act that must be fought by all governments. بالنسبة للوضعية الأولى، كما قلنا تناولنا موضوع counterfeiting، حاولت نعطي لكم أفكار بسيطة كل واحد يعني يقدر يتمكن منها، يركز عليها ويستعملها إذا كان يعني طرح هذا الموضوع في شهادة التعليم التعليم الثانوي. كل يعني هنا this is an argumentative written production. In for two arguments I tried to give examples. نحاولوا دائما نعطوا أمثلة كي نعطوا an argument يعني حجة، ندعموا الحجة تاعنا ببعض الأمثلة أو الأدلة. نروح مع بعض إلى وضعية إدماجية تانية يعني مقترحة كذلك لشهادة البكالوريا. So the second topic, the second written production. كما قلت لكم الوضعية الإدماجية الثانية راح تكون about. Okay, so the second topic is going to be about food safety. الأضرار اللي هو يعاني منها الغذاء تاع الأيام الحالية، يعني وشنو هما الأسباب اللي لوثونا الغذاء. So, food safety has become one of the major worries for mankind. This worry has three major sources, which are chemical contaminations of agricultural products, the use of preservatives and colorings, and the consumption of ready-made food. To start with, the use of chemicals, pesticides, and fertilizers to ensure maximum output in agriculture had led to poison fruits and vegetables, which are harmful to our health. Also, scientists argue that some colorings and preservatives can cause cancer, diabetes, and other serious health problems. Finally, fast food and ready-made meals had led people to take undesirable habits such as having several snacks a day. These eating habits may cause obesity and high blood
pressure. In conclusion, food safety is a big matter. This is why we should take corrective measures to change or improve our eating attitudes. وبهذه الكلمات نكون وصلنا مع بعض إلى نهاية الفقرة. من كل واحد منكم استفاد معنا، يبارتاجي الفيديو مع أصحابه، هكذا الجميع يستفاد إن شاء الله. كما قلت لكم This is the first part of written productions. هذا الفيديو الأول اللي خص الوضعيات الإدماجية. إن شاء الله راح نقترح عليكم فيديوهات أخرى مع مواضيع أخرى، إن شاء الله يكون الفيديو يستفاد منه يعني الجميع. كما قلت لكم في البداية، كل واحد مهتم بالمراجعة يتواصل معي عبر حساب الفيسبوك، حساب الانستغرام، أو عبر رقم الهاتف اللي راح يظهر أمامكم في آخر الفيديو. المراجعة تخص اللغتين الفرنسية والإنجليزية كذلك. تهلاو في روحكم، نتلاقاو إن شاء الله مع فيديو آخر ووضعيات إدماجية مقترحة أخرى إن شاء الله. ديرونا جام، ديرونا لايك، اشتركوا معنا في القناة وبارتاجيو الفيديو. تهلاو في روحكم، سلام. السلام عليكم، مرحبا بكم معنا في قناتكم قناة English Online Class. فيديو هذا اليوم ما راحش يكون لتلاميذ الطور الابتدائي ولا الطور المتوسط، راح يخص تلاميذ البكالوريا. مدام فترة يعني امتحان شهادة التعليم الثانوي قرب، English Online Class